ਕਿਹਾ ਨੇ ਸੁਬਾ ਮੈਂ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਰਿਹਾ ਸੀ ਤੇ ਮੈਨੂੰ ਬੜੀ ਸੋਹਣੀ ਖੁਸ਼ਬੂ ਆ ਰਹੀ ਸੀ ਘਰ ਸਾਰੇ ਦੇ ਵਿੱਚੋਂ ਮੁਬਾਰਕ ਮੁਬਾਰਕ دو جہاں میں خوشبو مجتمع دوسرا یہ کرتے رہنا سب بند کر کے ਜ਼ੋਹਰ ਤੋਂ ਬਾਅਦ ਜਨਾਜ਼ਾ ਕਿੱਥੇ ਸਤਿਆਨਾ ਰੋਡ ਤੇ ਸਹੀ ਮੈਂ ਚਲਾ ਜਾਵਾਂਗਾ ਸਹੀ ਅੱਛਾ ਮੇਰੇ ਵੱਲੋਂ ਅਫਸੋਸ ਕਰਦੇ ਸਲਾਮ ਕਰਦੇ ਭਾਈ ਹੋਣੀ ਵੀ ਵੱਡੇ ਸਾਰੇ ਲੋਕ ਕੌਣ ਕਰ ਰਿਹਾ ਸੀ ਸਲਾਮ ਮਾਸਟਰ ਸਾਜੇ ਸਾਹਿਬ ਸਾਈ ਲਿਆਕਤ ਸਾਹਿਬ ਸਾਰੇ ਭਾਈ ਵਗੈਰਾ ਸਭ ਸਲਾਮ ਕਰ ਰਹੇ Thank you.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العظيم. لا إله إلا الله لا
تیرے نال بہارا
تیرے کمال بہارا آیا جگتے بس دل نظاریا دے وچ جگتے بس دل نظاریا دے وچ جگ سوچ کے تاریا دے وچ جگ سوچ کے تاریا دے وچ سب تیریا نے روشنائیاں میرے سائیاں سب تیریاں نے روشنائیاں تیرے نال بہار آیا تیرے نال بہار آیا دو جگ تے میرے آسائیاں دو جگ تے میرے آسائیاں تیرے نال بہار آیا تیرے نال کرما والا یہ کر کافی ہے کرما والا یہ کر کافی ہے سانو تیرا در کافی ہے سانو تیرا در کافی ہے کی کرنیاں اور کمائیاں میرے سائیاں کی کرنیاں اور کمائیاں تیرے نال بہار آیا تیرے نال بہار آیا سایہ لوڑنا رہی کوئی جگہ تے سایہ لوڑنا رہی کوئی جگہ تے اونوں توڑنا رہی کوئی جگہ تے اونوں توڑنا رہی کوئی جگہ تے جس نو بھی کہنا آیا تیرے نال بہار آیا تیرے نال بہار آیا صدقہ نبیل جے پال دا سایا صدقہ نبیل جے پال دا سایا صدقہ تیری پال دا سایا عزت فاروقی پایا جو عزت مریدا پایا جو عزت مریدا پایا تیرے نال بہار آیا دو جگ تے میرے سایا دو جگ تے میرے آسایا تیرے نال بہار زمین و Yeah.
فرش والے تیری شوق
مدد تک
أنا أحب
يا رسول الله انظر هذا الرجال بالله اشكر انني سيبارك ام مبارك والنبي صلى الله عليه وسلم قوت عشق تیر دست کو بالا کر دے دہر میں اس میں محمد سے اجالا کر دے کتے دیکھ تو پہلے بن جائے یا رسول اللہ کرم کی بھیک میرے تو یاد بنتی ہے حضور آپ نوازے تو بات بنتی ہے اور جوہر مد نام محمد صلی اللہ علیہ وسلم میرے پیر راست جمیر بدر منیر غوث کبیر دعوت برکات والی صحت کامل حیات عطا فرما صحت والی تندرستی والی لمبی عمر عطا فرما اور پھر نبی پاتے درود جتنا تیرے نزدیک ادنا کا شمار جتنے درختوں کے پتے پائے دے کترے نے جتنے نے جتنی تیری رحمت کا جتنا تیرا فضل ہے مولا جتنے کے مسلم دائما نہ بدا نہ بدا کثیرا کثیرا مولا میرے پیر و مرشد کو صحت والی تندرستی والی لمبی عمر عطا اہل خانہ پہ کرونا رحمت عطا فرما مولا جو سلسلے میں ہر بندے میں نیک تمنا پورا فرما دیا کہ اولا جانو نیک سارے اللہ اللہ کا فرما فلسطین دے میرے پیر مرشد دے نال ہے تاں دے صدقے فلسطین دے مجاہدین دی مدد فرما غیب تو مدد فرما صلی اللہ تعالی علیہ وسلم کے محمد والے مصطفی اجمعین برحمت کا یا رحمت